مع السنة الثانية ومن بعد حبس. لا ما قراش. كي اول هذا العام يجي ما لقى les bacs les dossiers سمير. وانا عند انا شفت. كاش عندنا حنا حوسنا له في 2000. قلت له هذاك استاذ زعمون، قلت له يا استاذ، قلت له انايا كنت نقرا هنايا، كنت نقرا في الداخل، خرجوني من la classe، قالوا لي ال dossier تاعك ما لقيناش، الباك تاعك ما لقيناش. قلت له كيف ما لقيتش الباك تاعي، انا وين نروح دوكا؟ قال لي ما عندي ما ندير لك، قال لي الله غالب. PV عندهم les PV. قال لي روح حوس في l'archive لتحت. قلت له انا امل امل امل. قلت له هذه ماشي خدمتي استاذه، الله يسترك الاستاذ، هذه خدمتي انا نحوس في l'archive. لا لا ما خدمتك، انا حوست لك خويا، انا واش ذاك النهار حوست لك. لا لا دوك. بصح كيفاه في جامعه جزائرية يتبحر dossier ك ويتبحر bac l'original تاعك؟ LMD ما عندناش. ما يتبحرش، يكون يتخلطوا. إيه. ما يتبحروش، يتخلطوا. دوك نقول لك اطلع الفوق deuxième étage وين كاين les. وريت له امل زعيم، امل زعيم، parce que البلاصة كي هبطوهم من عليها. حوس خلها، عطيها le nom prénom تاعك، دوك تصيب لك ان شاء الله تصيب. مع les abandons. امل زعيم. اللي من البيت. وقال لي شوف دليله، شكون دليله هذه؟ المهم يعطيكم الصحة، بارك الله فيك. امل زعيم وين؟ شحال اللي هضرنا مع هذاك النهار هذيك السنينه إيه. اللي قدام هذاك البيرو ما كانش هذاك النهار. خلاص دوك نشوفوا، يعطيك الصحة. السلام عليكم. وعليكم السلام. ما لقاتوش، حوست عليه ما لقاتوش. ما نقراش. كامل لا اللي عندي solution اخرى ما عنديش. والحل كيفاش ندير؟ ما نقراش. ما عنديش solution اخي، مين حاسب لك انا solution؟ بصح شكون اللي عنده الحل؟ انا وين نسيب لك الحل؟ انا وين نسيب لك الحل؟ معليش انت ما عندكش الحل، وين اللي عنده الحل؟ تبحر لي الباك تاعي، عبوكش معناتها الباك ماشي حاجة سهلة تجيب ال bac. archive هذا malgré نتخرج منه يقعد ال dossier تاعي كيما هو، qui prouve بلي انا قريت في هاد la fac هذه. عباك incroyable، مانيش مصدق على بالك. qui prouve باللي سجلت عندنا. ها هي لك la preuve. انا ما على بالي. هاي لك la preuve بلي انا سجلت عندكم. منا في بلمسوس. معليش هاي لك la preuve بلي انا سجلت عندكم، هاي لك la preuve. هاي لك la preuve. هذه في 2009. هاي لك la preuve بلي سجلت عندكم. هذه اصلا ماهيش معترف بها. علاش ماشي معترف بها؟ هاو فيها ال cachet تاع واسمو cachet تاع. شوفي ايه شوية هكا واحد باش نطلع انا. خي عباك واش قال لي الاستاذ زعمون؟ قال لي ما عندي ما ندير لك، عباك مانيش مامن. كيف باك انا جبتو بوسمو بالعنب باش يقول لي مانيش مامن؟ شفت انا بعثت لك المسؤول، هو responsable علينا، هو supérieur علينا، هو واش انا ما عندي ما. صح اختي انت جاتك normal تبحر dossier فيه الباك تاعي l'original، فيه ديبلومي، فيه صوالحي، حاجة عادية هذه يعني. صح انت دائما ماشي normal انك ت abandonner عامين ونص. بصح malgré tout l'archive يقعد فيه كلش، ن abandonner ولا ما ن abandonner ش يقعد فيه. انت كي تروحي la fac اللي كنتي تقراي فيها تلقاي dossier ك ولا ما تلقايش؟ qui prouve بلي انت قريتي في هاد la fac؟ شوف هذه la fac صار فيها بزاف تغييرات اللي صاب à chaque fois ي déménager و à chaque fois c'est pour ça تبحروا، كاين des dossiers صح تبحروا. صح معليش صح les cas تبحروا بصح يديروا لي حل، ما كاين حتى حل، ما نقراش خلاص. والله ما على بالي، insister معاه انا هذا واش نقول لك.